هلي وعليڪم سلام يار چرٻٽ کي وڏي وڏي مانکي به سڪ لڳي تنهنجي ڪاٿي آهين چرٻٽ؟ ڪراچي ويا هئا نه اهو ته مانکي خبر آهي ڪراچي آهين تون موٽي آيو آهين ته ڪاٿي آهين؟ پوء دل ويم نه ولي ٻه ٽي ڏينهن ولي وي وي وي. ولي هيڏي آيا ٿي نه ڪراچي کان موٽي. ها. ولي مون کي هڪڙي همراهه چيو. ها. تون ڏائڻو ٿي ويو ڦلتال ٿي ويو. اڇا. پوء وري ٿاٻاڻا تاتل ڏي ويم. واه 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 هن واه به واه. چيو مان کي توکي ڳائڻ سکائيندم ٿورو حالي تون پاڻ ٿورو سکي آ. ها پوء ڇا سکين؟ پوء هاڻي بس اهو نصير ان لاء چيو آ مان سکائيندومانء ٿورو ٿورو باجي تي ائين سکائيندومانء ها. پوء وري لسي ٻڌائجانء پوء بس ها استاد معنيٰ اڇا معنيٰ پهريون باجي تي سکندين ها پوء وري ڳانو ٻڌائيندين. ۽ استاد ٿاٻاڻ چيو لک به تلي ها. باتولو به نٿا ٿنڀوتو به نٿا تانول به نٿا. پوء هاڻي مان ته چانور ڪرايا آهن پوء معنيٰ نانء ڪيان نه. هل مان ڪلو بيمار آهيان اهو ملائي ٿوري گهڻي لک هوندي آهي پوء فنڪار ڪيئن ٿيندين؟ هل پوء ٻيو ڪجهه گهرائي کچلي ٿالهه چانورن واري کچلي. اهي به ته چانور هوندا نه. هل تن تن جي ماني هجي ۽ ٻيو مڙئي ٻتالن جو ٻول هجي رس وارو. رس وارو؟ ها. هل ٺيڪ آ ٺيڪ آ. تون حوالي ڏي ٿچ ڀلا ٿورو گهڻو ائين خوش لڳين ٿو. مان خوش لڳان ٿو؟ ها تي کان ٿچ لڳين ٿو تو ٿوري ٿوري خوشي آهي. تو خبر ناهي ڇا؟ نه مان ڪهڙي خبر آ دادي. مان مڱڻو ڪيو مائين. مڱڻو ڪيو ٿي؟ وري شادي به ڪئي مائين. شادي ڪئي ٿي؟ ها. تلان؟ تلان؟ هي نور لڳ تو جي تون نه آڻجانء. بابا قسم ڪئي آ ڇو؟ مان تون اڳي دادي چئي مان ادا کي ايلاز ڪيان ٿو ابا کي ايلاز ڪيان ٿو دادي ڪل آهي دادي ڪل آهي ابا چئي ٿو تون ننڍو آ ائين آ پلان آ ڇا ڪيان تون اڳي ڪري وئين نه مان ها مان اڳي ڪري ويم. اڙي گڏ تيڏندا آهون گڏ گهمندا آهون گڏ کائيندا پيندا آهون ولي دادي ڏس تنهنجي ٿي وئي نه مون کي ابا جن تنهنجو ابو به ڀلو آ تنهنجو ادا به ڀلو آ. ها. هنڊال ٻڌو. ٻڌاء. تنو the چيائين. اڇا. هاڻي ٻنهي جو معنيٰ ڀلو. خوشي ٿئي نه. ها يار ها نه يار ڪيئن نه خوشي ٿيندو هاڻي سائين. ٻنهي جو ڀلو ٿي پيو نه. ۽ ٻڌ مان به ڳولهي پولهي سائين خوبصورت نالي سان ورتي مان هينگ پري. هينگ پلي. هينگ پري نالو اٿس هينگ پري. نه بابا. يقين ڪر هيڏي تڪ. هل هل ڀلو ٿي پيو هاڻي معنيٰ منهنجو به ڀلو ٿي پيو نه. اڙي تنهنجو ڪيئن ڀلو ٿيو. ننديڪ لائق وتي ڏٺ دڏ ٿيڙدا آهون، دڏ کائيندا آهون، دڏ پيندا آهون، ڏٺ مان بتڪوت وتي ايندو هوم ته ٻه توتي ڏيندو هوم ٻه مان تي ايندو هوم. تون وري تون پيٺ وتي ايندين، اڌ مان تي ڏيندين، اڌ تون پاڻ کائيندين. معنيٰ دڏي به تنهنجا ٺهي وتي آ ته دڏ معنيٰ ٺاهيندا آهون پيندا آهون نه. هاڻي ٻه ٽي ڏينهن توکي آ، هاڻي ٻه ٽي ڏينهن مان کي ڏي وري. اڙي لعنت آ جا هي. تو. هي ته ٺهي ٺڪي لعنت لڳي ويو هاڻي زالان ڏبيون هن. ڇا ٿو چئين؟ ها ٻڌ. ها. هاڻي تون ته يار يار آن. هاڻي توکون ڀلا هينگ پري مٿي آ ڇا؟ هاڻي هيئن ڪر. ها. ميان جي ڳوٺ وڃون. ها. ڏٺو ٿي؟ ها. بيگاري آهي نه بيگاري بيگاري. اوڏي ته لهندا آهيون اسان ڌل اتي آ نه. ها اتي آ نه. ها. ان جي ڪڙ تي ڇٻر تي چردي هوندئي ڪاري ڪلر ۾ ٿي هين باڊي ۾ ٿي هينگ پري نالو اٿس هين. تلدي به آهي. چار پير چار. چال پيرن والي آ. ها. ايڏي تالان هٿ تئي ٿي ڀيڻا، ماڻهو ٻن والي ورتا هاڻي تون تال والي ورتي مان چار پيراري ها. پوء ته الاهي پئسا ڀليا هوندئي. ها به وڏا ڀريم. ماڻهو چوندا هاڻي ٻن پيلن والي جا ٽي لک چار لک ماڻهو ڀلدا هاڻي تون ته چار پيلن والي ته پوء ته تون ڏهه لک ڀليا هوندا. ها نه پوء هن ڪنهن مدد ڪئي نه مانجي استاد کيري لياقت ۽ راجا. انهن وٺي ڏنئي. انهن وٺي ڏني هاڻي نيس. ها. گرمين ۾ مڇرن جي سيزن ۾ مانکي پڄائجائين. معنيٰ هالي هي ٿيالو مان کڻي وڃان. ها سيارو تون نيز هالي. ڀلي اونهاري ۾ توڏي پڄايان. اونهاري جو ماري پڄايان. ڳالهه آهي ان ڏٺ ها مان کي پت هئي اسان ٻئي هڪڙي ٻئي جا جيڪا به گهاٽا يار هو ڪا ٺهي هڪ ٻئي کان نه لکندا نه لکندا نه نه. تون دل جاء چل وري تون چال پيرن والي وتي آ نه. ها. مان وري اٺن پيرن والي هاڻي ابا کي چوندم اٺن پيرن والي وتي ڏي. اڙي اٺن پيرن واري نه ٿيندي آ ٿيندي چئن پيرن واري آ. هل پوء مان به چئن پيرن والي ڀلي ولتم نه وري پوء مان به توکي ٻه ڏيندم. ها نه ها يار هو نه. هاڻي اتان مان ڪاهيون وڃان ته ڀلي. ها بس اتي ڪاهيون وڃيس. تون چيس ته سائين هلدي ٺهي متان. ها بس هاڻي توکي نه سڃاڻي ٿي. معنيٰ هيڏي معنيٰ مان تابا به نه ٿاڌا پئسا به نه ڀريا معنيٰ شادي ٿي وئي منهنجي به. بابا هو توکي ڏسندي نه چوندي مانجي منهن ٽي آيو آ بس هو پاڻ ئي تنهنجي ڪڍ لڳندي. نه بابا نور سو. باقي به تبلا ڌوتن والا پيا آهن نه. ها ها چرٻٽ آ تون گهٽ ٿورو ئي آن. ڌوت لڳان ٿو نه نت ڪپلا بيتا ٿي مانکي. هل. ٽوپي ته ڏي نه هاڻي ائين مٿي وزارو گهوت نه هوندو آ نه. ٽوپي به ڏيانء؟ ها نه. ڏي نه گهوت مٿي جو ڳالهه ته نه هوندو آ نه. هل هج. ۽ هو به ڏي نه. ڇا ڏيانء؟ تندي ته هجي نه گيتي ۾ ائين ڪيئن وتي وڃان بس ائين. ڪنڊي؟ ها. هلو ڪنڊي اتي جي ويندين نه ها. اتي توکي ڇوڪرا ڏيندا. او ڌنار بيٺا هوندا نه ها. هو سڀ پنهنجي پيرن ملائي توکي ٺاهي ٽوال ۾ ڏيندا ها. هٿ ملا ملا سڄا ڪم ٿي ويا. سڄا ڪم ٿي ويا ها. اونهاري ۾ پڄائيندومانء ٿي ته نه. ها اونهاري ۾ اونهاري ۾. ٿاڌي ٿي وئي منهنجي او راهه ڌمال. دوستو جيڪڏهن توهان کي اسان جو هي وڊيو پسند آيو آهي ته اسان جي يوٽيوب چينل شبير انڙ کي سبسڪرائب ڪيو ۽ اسان جي وڊيو کي ڪمينٽ ۽ لائڪ ضرور ڪيو مهرباني.